جتھاں مفت دے مال کوں ݙیکھ گھنن تاں زورے رل مل رچدن۔ تے کھمدے، کھمدے، کھمدے رڄدے نی۔ ایندے ہیضہ اوکھے بچدن، جیویں اگر آہدے ٻیٹھے آتے۔ پی آݨ کھٹ حق غریبیں دا، ہتھوں جوں جوں ویندے مچدن۔ تے میں پئے دے کول وسدی آں، میکوں پئے خود آپ وسیندا نی، ڳل لیندا نی۔ ٻدھ چھٻیاں کر پوہرے ٻال پلیندی آں، میکوں خرچہ گھر دا ݙیندا نی، ڳل لیندا نی۔ نت رہندا ہے لڈھ چکریں وچ۔ سرور شیر۔ نت رہندا ہے لڈھ چکریں وچ۔ بے غیرت۔ سوچ سچیندا نی، ڳل لیندا نی۔ اوں پچھو تاں نہ وݙا ہے خان ہے۔ پر گھر نو دید بھویندا نی، ڳل لیندا نی۔ کھلݨ واسطے سر۔ ہاں، گپ شپ۔ کھلے تھوڑے سے یار۔ ہاں جی، کھلے۔ اچھا یار، ہو جانے، چلݨ ݙیو سر۔ چلݨ ݙیو۔ تیرے پیکے۔ السلام علیکم۔ ارے سݨیساں سر، بھرا دے حکم دی السلام علیکم۔ کیا حال ہے؟ چندری رن دے چندرے پیکے، ہاڑی بھاڑ دے تل۔ دھیریں بھیݨیں نال کھڑدے روز مکالا مل ہن۔ ٻاہر دے کوجھے اندر دے کالے۔ بوجھے بد شکل ہن۔ کیا بات۔ اݨ کھٹ سوہرے میݙے بیجی خاص حرام دے پھل ہن۔ ہک سس دے نال نی سیٹنگ تھئی، ݙوجھا سوہرا عقل دا موٹا۔ نت منہ تے کوڑ مریندا ہا تے نیت دا بالکل کھوٹا ہا۔ جھلا ذال دی وٹا جیں ویلے میکوں یار ݙکھیندا سوٹا ہا۔ اوئے اݨ کھٹ سوہرے پیو ہوندن پر میݙا سوہرا جھوٹا ہا۔ ایندا مطلب ہے، اے پریشرائز ساکوں کریندے پئے ہو۔ نہ سر، نہ، نہ سر، نہ، نہ سر۔ ساݙی تھوئی پہلے توں رننگ۔ سر، اصل تے سر ݙیکھو حکم ہے سر، صاف ہووے گھر وسدے بھلے ہوندے۔ جے سس نیت توں ذری بدل کھڑے ول گھر کوں ڳلے ہوندے۔ بالکل۔ صحیح ہے، صحیح ہے جی، بالکل۔ ہے ڈھیر تجربہ سسوں دا، جماعترے رلدے کلھے ہوندن۔ اللہ خیر کرے۔ جیندیاں اݨ کھٹ رناں رس ویندن، کجھ او وی دلے ہوندن۔ کیا بات ہے۔ اے راجن پور کلام مشاعرہ پڑھدے کھڑے ہوندے۔ اسی کہیں، کوئی اپݨے دل کوں نہ گھن ونڄے۔ ہاں، سر، دل تے کوئی نہ گھن ونڄے۔ سر، ہک میݙا ݙوہڑا ہے۔ سر، میݙا ہک ݙوہڑا ہے، سر۔ دل تے کوئی نہ گھن ونڄے۔ ایندا مطلب ہے شادی والی نہ کرو۔ دل تے کوئی نہ گھنے۔ نہیں، نہیں، بالکل۔ یوسف صاحب، تفریح سمجھ یوسف صاحب، او میݙا مشہور ݙوہڑا ہے، کھلݨ والا ہک۔ میکوں پچھلے دفعہ سݙیا ڳئے، او شریف دے وچ ݙوہڑا سݨاؤ۔ میں ݙوہڑا سݨایم سی۔ ولا اوں ݙوہڑے دے وچ آندے ہک عورت دا ناں آخر وچ۔ ولا بعد وچ میکوں ہک فون کردا کہ میں کہتا چار ہی ذالیں دا ناں ایہو آوی۔ او ݙوہڑا سݨیندا پیا سر۔ جی، سݨاؤ، سݨاؤ۔ سر، جو ساݙے اڄڑݨ دا نہ حال پچھو، اساں لڑ پئے ہیں سنڄے تھوم کنوں۔ چھوٹی جی ڳالھ۔ جی۔ نہ، نہ، تھوم۔ تھوم، تھوم، سر۔ تھوم، لسن، لسن، لسن۔ او چھوٹا ہوندا ہے نا سر۔ ہاں، ہاں۔ ساݙے اڄڑݨ دا نہ حال پچھو، اساں لڑ پئے ہیں سنڄے تھوم کنوں۔ او اتھ رل ڳئی، میں اتھ رل ڳیاں، ݙوہیں مارے ڳیوں مقسوم کنوں۔ شعر ݙیکھسو جو میݙا دھاہیں شمس محل تئیں ڳن۔ اتھاں ہک مشہور جگہ ہے ڳئی، او شریف وچ شمس محل۔ میݙا دھاہیں شمس محل تئیں ڳن، پچھو اچ دے کہیں مخدوم کنوں۔ میں اݨ کھٹ ہم پر تھک پیا ہاں خود اپݨی رن کلثوم۔ کیا بات ہے۔ سوٹ گھنا ݙینا۔ مارے کھلے ہتھ چا ݙینا۔ میݙی اݨ کھٹ غیرت مک ڳئی ہے، میں روٹی آپ پکا ݙینا۔ ٹھیک، ٹھیک ہے سر، ٹھیک، ٹھیک ہے سر۔ بالکل، بالکل۔ دیکھو سر، حصہ ہے، مگر ترتیب تبلیغی جو ہوتی ہے، بعد میں راستے آسان ہو جاتے ہیں، مگر یہ عادت ہے، جو دبا جو کھاتا۔ بڑی بلا۔